تبادل التقنية. Échange Tech, Échange Tech, Échange Tech, Échange Tech. تبادل التقنية. السلام عليكم ورحمة الله وبركاته. رواد تبادل التقنية إيشانج تك، تحياتي لكم جميعا. معكم محمد الأمين. نلتقي اليوم مع شرح جديد. شرحنا لهذا اليوم حول كيفية إنشاء رنة للآيفون باستعمال تطبيق جراج باند فقط، يعني دون الاستعانة بأي تطبيق آخر. ما علينا سوى الحصول على رنة بصيغة MP3 من أي تطبيق موجود لدينا في الهاتف، يعني سواء من الواتساب أو بتحويل فيديو إلى أوديو MP3، يعني بأي طريقة ما نأخذ هذه الرنة ونحولها إلى رنة عبر تطبيق جراج باند. نذهب الآن إلى الواتساب. لدي في الواتساب رنة سنختارها. Caméra. Par votre message vocal. Durée 30 secondes. Votre message vocal. Durée 16 secondes. Votre message vocal. نختار مثلا هذه الرنة. نقوم بالسحب من أعلى إلى أسفل حتى نجد ترانسفيري أو تحويل. لكن لا نقوم بتحويلها، ولكن نقوم بمشاركتها، أي نبحث على le bouton partager. Votre message partager. Bouton. Audio 2020. نذهب إلى الأسفل. Enregistrer dans fichier. Bouton. نسحب من اليمين إلى اليسار. Quick export. Copier. Bouton. حتى نجد كوبي أو نسخ، نضغط عليها ضغطتين. 3. Bouton de retour. وهكذا انتهت المرحلة الأولى. نذهب الآن إلى تطبيق جراج باند. Assistive touch. Menu. Accueil. Redémarrer. Voice. Sélecteur d'app. Sélecteur d'app. Dicta. Réglage. Garage band. Activé. نضغط على جراج باند. Action disponible. Paysage. عفوا. بالدخول إلى جراج باند يصبح التعامل مع الهاتف بطريقة يعني عكسية، يعني نقوم بوضع الهاتف بحيث تصبح زر الهوم أو البوتون هوم من جهة اليسار، ونسحب كالعادة في الآيفون يعني من اليسار إلى اليمين. نقوم بالسحب. Ajouter. Bouton. نضغط على بوتون أجوتي أو إضافة. Actuellement à l'écran. Instrument 1 sur 11. نقوم بالسحب من اليسار إلى اليمين. Live loops. Sélectionner. Piste. Clavier. Smart. Synthé Alchemy. Bouton. نضغط على هذا الزر سانتيال شمي. Smart Synthé Alchemy. Bouton. نضغط عليه ضغطتين. Synthé Alchemy. Clavier. عندما تنفتح هذه النافذة ما علينا إلا وضع الأصبع في أعلى الشاشة في الوضعية الموجود فيها الهاتف، يعني أعلى الشاشة بالنسبة لهذه الوضعية. نضع أصبعنا في أعلى الشاشة. Chronologie principale. حتى تظهر لنا الخيارات. Section de morceaux. Tête de lecture. Réglage. Commande. Sélectionner. Métronome. Bouton. نقوم بالسحب سواء من اليسار إلى اليمين أو من اليمين إلى اليسار حتى نصل إلى هذه الأيقونة مترونوم. نجدها سيليكسيوني. نقوم بنزع الاختيار عنها، يعني on va la désélectionner. نضغط عليها ضغطتين. Métronome. الآن أصبحت غير يعني مختارة، non sélectionnée. نقوم بالسحب من اليمين إلى اليسار. Enregistrer. Lire. Rembobiner. Piste. Bouton. حتى نصل إلى بيست، ثم نضغط ضغطتين. Piste. Navigation. Bouton. نقوم بالسحب من اليسار إلى اليمين. Instrument et. Réaliser. FX. Rembobiner. Lire.
Enregistrer. Métronome. Boucle. Réglage. Chronologie. Section de morceaux. Sélectionner. Epic Cloud Formation. عندما نصل إلى هذه الخانة التي هي مختارة سيليكسيوني نسحب مرة واحدة من اليسار إلى اليمين Epic Cloud Formation Piste. حتى نسمع Epic Cloud Formation Piste. نضغط على بالعفو لا نقوم بالضغط ولكن نقوم بالسحب من أعلى إلى أسفل. Couper. Scinder. Élaguer. Tout sélectionner. Copier. Coller. حتى نسمع كولي أو لصق نضغط عليها ضغطتين. Epic Cloud Formation Piste. ثم نقوم بالسحب من اليمين إلى اليسار. Epic. Chronologie. Réglage. Boucle. Annuler. Boucle. Métronome. Enregistrer. Lire. Bouton. حتى نصل إلى لير أو تشغيل نضغط ضغطتين. هذه هي الرنة نقوم بإيقافها بضغطتين. نواصل السحب من اليسار من اليمين إلى اليسار عفوا. Rembobine. FX. Réaliser. Instrument et navigation. Bouton. إلى غاية نافيغاسيون بوتون أو تنقل نضغط ضغطتين. Navigation. Mes morceaux. نضغط على مي مورسو أو أنغامي أو نغماتي بالمعنى. Enregistrement. Descendant GarageBand. En tête. نسحب من اليسار إلى اليمين. Ajouter. Rechercher. Dicter. Mon morceau. 15. 50. هذه هي القطعة الموسيقية التي نريد تحويلها إلى رنة أو المقطع الذي نريد تحويله إلى رنة. نقوم بالسحب من أعلى إلى أسفل حتى نجد غنومي أو إعادة تسمية حتى نتعرف عليه عندما نحوله. Copier. Dupliquer. Déplacer. Supprimer. Info. Tag. Renommé. نضغط على غنومي. Nom du dossier. Nom du dossier. Champ de texte. Modifie. نسحب من اليسار إلى اليمين. Effacer le texte. نضغط على effacer le texte. Mon morceau. نقوم الآن بكتابة أي شيء. X. Xavier. نكتب مثلا وازو. Y. U. I. O. O. I. I. D. S. S. R. E. E. Z. A. A. J. Y. U. U. نقوم بالسحب بأصبعين من أسفل إلى أعلى. Annuler. Annuler. Renommé. En ثم tête. نقوم بالسحب من اليسار إلى اليمين OK. إلى غاية أوكي. OK. Descendant GarageBand. Ajouter. نقوم Bouton. بالسحب دائما من اليسار إلى اليمين. Rechercher. Dicter. Oiseau. 15. 50. هذه هي النغمة. نقوم الآن بإعادة نفس الشيء يعني السحب من أعلى إلى أسفل. Copier. Dupliquer. Déplacer. Supprimer. Info. Tag. Renommé. Partager. إلى غاية بارتاجي أو مشاركة نضغط ضغطتين. Annuler. Bouton. نقوم دائما بالسحب من اليسار إلى اليمين. Partager le morceau. Choisir un format. Morceau. Sonnerie. Bouton. نضغط على سونغي أو رنة. Annuler. Bouton. نسحب دائما بنفس الطريقة. Exporter la sonnerie. Exporter. Bouton. نضغط على إكسبورتي أو تصدير. Exportation comme sonnerie. ننتظر. Avertissement. Exportation sonnerie réussie. تمت العملية. نقوم بالسحب من اليسار إلى اليمين Utiliser. OK. Bouton. إلى غاية أوكي. Descendant GarageBand. En tête. نذهب الآن لنرى الرنة في الهاتف. Sélecteur d'app. Fermé GarageBand. GarageBand. WhatsApp. Dictaphone. Réglage. Message. Action en cours. Fermer message. Activé. Dictaphone Pro. Action en cours. Ferme. Oiseau. Hacker. Portrait. Doc.
Ça, téléphone, page 3 sur 8, page 2, réglage. 3. Réglage. Recherche, dictée. نذهب إلى Bouton. son. Ami, suggère, termine, mode, Wi-Fi, Bluetooth, donne, partage, VP, note, son, vibration. Avec la, en mode, sonnerie, volume, utiliser, les boutons de son et séquence de sonnerie. Chant d'oiseau 2. Vibration. Sonnerie. En, sélectionner. Chant d'oiseau 3. Chant d'oiseau. Le son de l'oiseau. هذه الرنة التي قمنا بتحويلها نضغط عليها. Sélectionner. Oiseau. Sélectionner. Oiseau. كان إذن هذا الشرح لليوم، يعني أتمنى أن يكون مفهوم، فهي طريقة بسيطة. نلتقي إن شاء الله في شرح قادم. تحياتي لكم جميعا، والسلام عليكم ورحمة الله وبركاته. تبادل التقنية. Échange Tech, Échange Tech, Échange Tech, Échange Tech, Échange Tech.